علیہ صلی وسلم دائیمن آبادن اعلی حبیبی کا خیر الخلق کلہم محمد سید الکونین وساکالن محمد سید الکونین وساکالن محمد سید الکونین وساکالن والفریقین من نرب ومن عجم مولایا صلی وسلم دائما آبادا علی حبیبک خیر الخلق کلہم. صرف پانچ سے سات منٹ میں جو میں سائیں جی کو کلام سناتا تھا ان کے دو دو اشعار پہ. ساری عمر دی اے ہو کمائی اے ساری عمر دی میں جگ چھڑ کے سارا میں جگ چھڑ کے سارا او سن نال لائیے میں جگ چھڑ کے سارا او سن نال لائیے ساری عمر دی اے ہو کمائیے ساری عمر دی کوئی جا کے عربی ڈھول تائیں حالو سونے آسی بے حال ہو گئے کدوں خیر دیدار دا پاونا اے اکھاں روندیاں نوں کئی سال ہو گئے پہلے غیر مینوں تانے مار دے سڑے ہن تے اپنے غیراں دے نال ہو گئے ہن تے کرم سردار تے چاہیدا اے عرض کر دے آئے دے چٹے وال ہو گئے میں جگ چھڈ کے سارا او سنے نال لائیے ساری عمر پڑیاں تے سیرپ میری دوا نہیں اینا تھی ہونی مینو شفا نہیں او دیدار تیرا آقا دیدار تیرا دیدار تیرا او ساڑی دوائیے میں جگ چھڑ کے سارا او سنے نال لائیے ساری عمر کملی والیا کری منظور محفل تینو مولا علی دا واسطائی تے صدقے عرش تے یار نو جو دسیاں اونا پاک تحریران دا واسطائی تے ٹریا پہن سجاد جو کربلا جو ٹریا پہن سجاد جو کربلا جو اونا کڑیا زنجیران دا
واسطائی آکاج اس محفل دی لاج رکھ لئی او تینو زینب دے ویران دا واسطائی او سارے جہان تے او پھر کے میں ویکھیا او سر تاج دار دا او جھکے آئے ویکھیا او ود بادشاہی تو او ود بادشاہی تو او تیری گدائی اے میں جگ چھڈ کے سارا سنے نال لائیے ساری عمر دی میں تو پنج تن کا غلام مل کے پڑھ لیں میں تو پنج تن کا غلام ہوں میں تو پنج تن کا غلام اللہ نبی کا گھرانا یہ گھرانا ورا الورا ہے اس میں حسنین ہیں فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے میں تو پنج تن کا غلام ہوں میں تو پنج تن کا بولا مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی مجھے عشق ہے تو خدا سے ہے مجھے عشق ہے تو رسول سے یہ کرم ہے سارا بطول کا میرے منہ سے آئے مہک صدا جو میں نام لوں تیرا جھوم کے میں تو پنج تن کا ہوں